اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. لاهور جي دهشتگردي ٽوڙ عدالت 9 مئي وڳوڙن جي ڪيسن ۾ پي ٽي آء جي ست اڳواڻن کي سزا ٻڌائي ڇڏي، ياسمين راشد، عمر سرفراز چيما، اعجاز چوڌري ۽ ٻين کي ڏهه ڏهه سال قيد جي سزا، محمود رشيد کي مجموعي طور 33 سال قيد جي سزا ٻڌائي وئي، 6 لک روپيا ڏنڊ، عدالت ڏوهه ثابت نه ٿيڻ تي ڪيس ۾ نامزد 23 ڄڻن کي بري ڪري ڇڏيو. گڏيل عرب امارات جو صدر سرڪاري دوري تي پاڪستان پهچي ويو، شيخ محمد زين النهان صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف سان ملاقاتون ڪندو. پرڏيهي ترجمان جو چوڻ آهي ته يو اي اي صدر جو دورو ٻطرفن لاڳاپن، سيڙپڪاري، توانائي ۽ ٻين شعبن ۾ تعاون وڌائڻ ۾ مددگار ثابت ٿيندو. گڏيل عرب امارات جي صدر جي دوري سبب اسلام آباد ۾ اڄ موڪل. پاڪستان ۽ اي ڊي پي وچ ۾ 73 ڪروڙ ڊالر جي ٻن منصوبن تي صحيحون، جاري ڪيل پڌرائي موجب 33 crore dollar second power transmission منصوبي تي خرچ ڪيا ويندا. 40 ڪروڙ ڊالر سرڪاري ادارن ۾ سڌارن لاء استعمال ڪيا ويندا. لاهور هاء ڪورٽ ۾ پراپرٽي آرڊيننس خلاف درخواستن تي ٻڌڻي، چيف جسٽس عاليه نيلم ڪيس جي ٻڌڻي ڪئي. پراپرٽي خلاف داخل ٿيل 10 درخواستون ٻڌڻي لاء فل بينچ ڏانهن منتقل، چيف جسٽس عاليه نيلم پاران شهري کان خالي قبضو واپس ڪرائڻ جو حڪم. چيف جسٽس چيو ته وڪيل پاڻ دليل ڏئي رهيو آهي ته ڊپٽي ڪمشنر به اختيارن کان وڌيڪ قدم کنيا آهن، پهرين قبضا واپس ڪيا وڃن پوء اڳتي وڌنداسين. واري ويجهو مبينا پوليس مقابلو، 19 ڪيسن ۾ گهربل ڏوهاري مارڻ جي دعويٰ، سرويئر لاڙي وٽ پوليس ۽ ڏوهارين ۾ مبينا مقابلو، اشتهاري ڏوهاري مشتاق چانڊيو مارجي ويو. پوليس موجب مارجي ويل ڏوهاري پوليس جمعدار عبدالرحمان ڀٽي ۽ پوليس اهلڪار يار علي لاشاري جي قتل سميت سنگين ڪيسن ۾ گهربل هو. سنهي وڳڻ ويجهو ڌار ڌار حادثن ۾ نينگر سميت ٻه ڄڻا فوت، سن ڀرسان پشاور واسين جي ڪار ڪلٽي، پنج ورهين جو ٻارڙو عمر خطاب فوت، عورت سميت ٻه ڄڻا زخمي، وڳڻ ويجهو تيز رفتار ڪوچ جو موٽر سائيڪل کي ٽڪر، نوجوان دلاور مغيري فوت ٿي ويو.